اس ویڈیو کلپ کے آخر میں آپ دیکھیں گے کہ ذاکر اہل بیت غضنفر گوندل نے شہادت شہزادہ علی اکبر پڑھتے ہوئے ایک تمنا کا اظہار کیا۔ موت آنے رسول دے پتر دا صدقہ، آج انشاءاللہ میرا جنازہ میرے گھر ونجے، میں حسین دے اکبر دا جنازہ نہ پڑا۔ انہوں نے دعا کی کہ شہادت علی اکبر پڑھتے ہوئے اسے موت آ جائے، اور ہم نے دیکھا کہ اس کی دعا قبول ہوئی اور ذاکر اہل بیت غضنفر گوندل منہ پر ماتم کرتے ہوئے شہید ہو گئے۔ کیا مرتبہ پایا کہ ماتم کرتے کرتے، گریہ کرتے کرتے مولا کے قدموں میں جا پہنچے۔ بے شک مم ماتا علی حب محمد و آل محمد ماتا شہیدہ۔ گھوڑا اللہ دینا تیرے مذہب اپنا مزاج ہے نا، مزاج سوچنا پہ جو حسین یوسف کو پیوے روڑا ہے۔ آواز دے گھوڑا اللہ دینا کابو، بسم اللہ پہ ماں حسین دی راضی، ماں حسین تھوڑا کنٹرول کر سکتے ایک جملہ پڑھ سکتے، تھوڑا کنٹرول کر سکتے ایک جملہ، ماں حسین دی راضی ہے۔ میں لکھ لکھ دفعہ بھائن چار سالاں دی دیوال کھلے ہوئے، آدھی بیٹی گھوڑا اللہ دے نات نہ لے ونجے، میرے پھرا ماریا وجنا ہے، میرے بابے روح وجنا ہے، اکبر اج میں گھوڑے دلوا دیے بھین ادی نہ لو اکبر ایک وری رکبت سکھو، اکبر میں تیری او بھین جے گھوڑیا نال وجنا ہے، جن شمر تماچے مارنے لے اکبر میں شام وچ مارو وجنا ہے، نہ ساری واپس اوڑا ہے میں اوڑا کھوئی لے، اکبر میں تیری مظلوم بھین ہے تیری اللہ رسل بھین ہے، اکبر آدھا میں گھوڑے تلوے آدھی نا اکبر تو ذرا رکھا بچو پیر باہر کڑ، میں محمد پیر سمجھ کے چوم لینی آ، اکبر پیر باہر کڑیں بی بی محمد دی شبی سمجھے دیو ہے بوسا لیا، اکبر گھوڑے دی واگ شکے صاحب کتاب دے جے دوجے خیمے تائیں، اکبر دا گھوڑا نائی گیا یا پچو فضا دا وین آیا ہی گویری رکوان، اکبر آدھا اماں بڑی اوکی اجازت لئیے ہون کی ہویا ہے، بی بی آدھی لو نہ لو تیری مرضی میں کنا دلڑ چینی آپے ویکھ لے، او جوانو جڑے ویلے اکبر ڈٹا تا سجاد منہ دے بھار زمین تے آئے، آدھا ودا میں نہ ملدا وان میں تیرا پھر، واہ حسین واہ حسین، اگے جملے ود اوکھے آ گئے نا، میری برداشت تو کم بہر، میں اس تو کنٹرول کی تھی کھلا بھائی جان، جو میں پڑھتا پیا میں رو پوا تو پڑھنا کوئی نہیں، ورنہ میں نے زینب دی چادر دی قسم میں میرے دل تے خنجر پیا چلتا ہے، جو میں حسین دا یوسف پیا پڑھتا، شالا میں نے تھائی موت آنے رسول دے پتر دا صدقہ، آج شالا میرا جنازہ میرے گھر ونجے، میں حسین دے اکبر دا جنازہ نہ پڑھا، لالی دی قسم ہے سچا دٹھی آئے پیرا دے گلچ بائی با کیا دا میں مل لے میں تیرا
ਦੱਸਿਆ।